نظم ہے، غزل، کچھ شعر تھے کہ مزاحمت یا ہمارے پاس جو ہمارا وڈیرا ہے یا ہمارے پاس طبقاتی معاملات کے حوالے سے جو لوگ اور استحصالی طبقے کے حوالے سے کہ توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں، توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں، کیویں تھئی ہے تیݙی بسر یاد رکھیں۔ توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں، کیویں تھئی ہے تیݙی بسر یاد رکھیں۔ جیڑھے ساݙیاں نسلاں دا ساہ پیندے رہ ڳن، جیڑھے ساݙیاں نسلاں دا ساہ پیندے رہ ڳن، او سنگ چوڑ آنگیں دے گھر یاد رکھیں۔ کیا بات ہے۔ او سنگ چوڑ آنگیں دے گھر یاد رکھیں۔ توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں، کیویں تھئی ہے تیݙی بسر یاد رکھیں۔ جݙاں ٹھڈے ملکاں دیاں سیراں تے ونڄیں، جݙاں ٹھڈے ملکاں دیاں سیراں تے ونڄیں، میݙی تسی روہی تے تھر یاد رکھیں، میݙی تسی روہی تے تھر یاد رکھیں۔ توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں، کیویں تھئی ہے تیݙی بسر یاد رکھیں۔ جݙاں مل مہانگیاں قالیناں تے ٹریں، جݙاں مل مہانگیاں قالیناں تے ٹریں، مل مہانگیاں قیمتی۔ جݙاں مل مہانگیاں قالیناں تے ٹریں، توں پڑچھے تے تݙیاں دے پر یاد رکھیں۔ توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں۔ جݙاں خواہشیں دا کریں پار جنگل، جݙاں خواہشیں دا کریں پار جنگل، غریبی دا چٹڑا پدھر یاد رکھیں۔ کیا بات ہے۔ توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں۔ لغاری، مزاری، گیلانی، عباسی، لغاری، مزاری، گیلانی، عباسی، تیݙی راہ دے ہن پتھر یاد رکھیں۔ واہ بھائی۔ ݙکھاں دے سارے سفر یاد رکھیں۔ جیڑھے تیݙی دھرتی دے بݨ ڳن وپاری، جیڑھے تیݙی دھرتی دے بݨ ڳن وپاری، او کھوسے دریشک تے کھر یاد رکھیں۔ واہ۔ توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں۔ اے گردیزی، مخدوم، کھچی، قریشی، انہاں وی نی چھوڑی کسر یاد رکھیں۔ واہ۔ توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں۔ تے حاصل غزل شعر اے، جے بھیݙاں دے وانگوں توں دھرتی تے جیسیں، جے بھیݙاں دے وانگوں توں دھرتی تے جیسیں، اگر بھیڑ کی طرح زندگی گزارو گے تو۔ جے بھیݙاں دے وانگوں توں دھرتی تے جیسیں، تاں بھیݙاں کوں پوندن ہر یاد رکھیں۔ کیا بات ہے۔ توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں۔ جݙاں مل مہانگیاں، جݙاں فاتحہ ونڄ مزاراں تے آکھیں، جݙاں فاتحہ ونڄ مزاراں تے آکھیں، مظفر دی مخلص قبر یاد رکھیں۔ توں ݙکھاں دے سارے سفر یاد رکھیں، کیویں تھئی ہے تیݙی بسر یاد رکھیں۔ بہت اعلیٰ۔ بہت اعلیٰ۔ دوستاں دے نال وی۔ غزل، سر، شعر، جو شہر دی دوزخ دے وچ کیوں ٻل ڄلوں؟ شہر دی دوزخ دے وچ کیوں ٻل ڄلوں؟ جان آ جنگلیں توں واپس ول ڄلوں۔ اے وہ تہاݙے والی ہے۔ واہ۔ شہر دی دوزخ دے وچ کیوں ٻل ڄلوں؟ جان آ جنگلیں توں واپس ول ڄلوں۔ چاہتاں جھوکیں جھمر پاتی کھڑن۔ چاہتاں جھوکیں جھمر پاتی کھڑن، دھڑکناں آہدن جو بھڄ تے رل ڄلوں۔ اور جے امر تھیوݨ دی سک اشناک ہے، جے امر تھیوݨ دی سک اشناک ہے، آ کوئی سولی چڑھوں مقتل ڄلوں۔ کیا بات۔ جے امر تھیوݨ دی سک اشناک ہے، آ کوئی سولی چڑھوں مقتل ڄلوں۔ تے ول ہے نیڑے چندر ݙیکھݨ دی طلب، ول اوندیاں زلفاں تلے ہک پل ڄلوں۔ واہ واہ۔ تے اڄ تاں تنہائی ملے کوئی انت دی، اڄ تاں تنہائی ملے کوئی انت دی، اڄ تاں اپݨے آپ کولوں ٹل ڄلوں۔ واہ واہ۔ اڄ تاں تنہائی ملے کوئی انت دی، اڄ تاں اپݨے آپ کولوں ٹل ڄلوں۔ اور رات ٹک پئوں ڄل تے کہیں گوتم دے کول، رات ٹک پئوں ڄل تے کہیں گوتم دے کول، سوجھلا ڳولݨ کیتے اڄ کل ڄلوں۔ واہ۔ اور آخری شعر غزل دا جو ہتھ پکڑ تے او کݙہیں آکھے میکوں، ہتھ پکڑ تے او کݙہیں آکھے میکوں، آ میݙا شاہد، میݙا سانول ڄلوں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ بہت شکریہ۔